اسلام عليڪم دوستو اسان جو اڄ جو ٽاپڪ آهي ڪائنات بابت ڳولا انسان شروع کان ئي ڪائنات بابت ڇا سوچيندو آيو آهي ڪهڙا سوال بيهن ٿا ته وقت سان سندس تصور ڪيئن بدلجي ويو انسان جي حيرت ۽ شروعاتي تصور انسان هميشه ڪائنات کي ڏسي حيران رهندو آيو آهي قديم دور ۾ جڏهن انسان وٽ نه علم هو ۽ نه وري اوزار هئا تڏهن به هو سحر ڏسي حيران ٿي رهندو هو ته هو سوچيندو هو ته هي تارا ڪهڙا آهن؟ رات ڇو ٿي ٿئي؟ سج هر ڏينهن ڇو ٿو نڪري؟ انسان جي ڪوشش ڪائنات کي سمجهڻ لاء وقت گذرڻ سان اسان انسان مشاهدو ڪيو ته تجربا ڪيا ۽ پنهنجي ذهن استعمال ڪري حقيقت کي سمجهڻ جي ڪوشش ڪئي. پهريان ماڻهو سمجهندا هئا ته ڌرتي سڌي آهي آسمان اسان جي چوڌاري گهمي ٿو پر سائنس ثابت ڪيو ته ڌرتي گول آهي. هي اها پاڻ به گهمي ٿي ۽ سندس جيڪا يقين هميشه انسان جي ذهن ۾ رهيا. انسان جي فطرت ئي سوال ڪرڻ ڪرڻ آهي ۽ هو هميشه سوچيندو رهيو آهي ته انسان ڪٿان آيو ۽ ڪائنات ڇو ٺهي؟ ڇا هن کان اڳ به ڪجهه هو؟ ڇا هن کان پوء به ڪجهه ٿيندو؟ ڪائنات کي سمجهڻ لاء انسان فاصلو به ٺاهيو، نظريو به پيدا ڪيائين ۽ وقت سان سائنسدان ترقي ڪندي ڪندي وئي ۽ چوندا هئا ته ڪائنات هميشه کان آهي ڪي چوندا هئا ته ڪائنات ڪنهن طاقت ٺاهي. سائنس سائنسدانن مشاهدو ڪيو مشاهدي سان چيو ته ڪائنات جو آغاز بگ بينگ سان ٿيو. انسان جي حيرت اڄ به ساڳي آهي. ڇا تارا هجن، چنڊ جي روشني يا سج جو طلوع ٿيڻ هو سڀ انسان کي حيران ڪن ٿا ته علم وڌي رهيو آهي پر ڪائنات جي وڌائي ۽ عجيب هجڻ جو احساس اڄ به ساڳيو آهي. دوستو انسان جو سفر ڪائنات کي سمجهڻ لاء اڄ به جاري آهي شايد مستقبل ۾ اسان کي نيون ڳالهيون معلوم ٿين وڊيو پسند آئي هجي ته لائيڪ ۽ شيئر سبسڪرائيب ضرور ڪجو مهرباني خدا حافظ.